السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نوفيل فيديو لا سويت تاع لي غليسيد. دونك نبدو بان بتي رابيل تاع لا فيديو بريسيدونت. شفنا فيها لي غليسيد وانه سي دي زيدرات دو كربون فيهم دي تروا تيب دو d'atomes. Donc عندنا atome de carbone, atome d'hydrogène et atome d'oxygène. قسمناهم ل plusieurs types. عندنا les aldoses, عندنا les cétoses. Donc les aldoses ils portent une fonction aldéhyde اللي هي C, une liaison avec H, double liaison avec O, et qui est portée par le carbone numéro 1, l'atome de carbone numéro 1. Et les cétoses, donc ils portent une fonction cétone. La fonction cétone c'est C double liaison O qui est portée par l'atome de carbone numéro 2. اليوم ان شاء الله رايحين ندخلو في لا ستيريو ايزوميري. ستيريو ايزوميري بالعاميه تاعنا القرابه، عمك خالك خوك هذه. دونك لي زينونسيومير، لي زينونسيومير دو زينونسيومير نقولوا ليهم زينونسيومير علاش؟ سي سون ليماج لان دو لوتر دون ان ميغوار، معناتها واحد صورة تاع الآخر في مرآة. هنا نشوفو محور التناظر، كاين تناظر بيناتهم، بين الجلوكوز بين لو دي جلوكوز، معناتها واحد راه صورة تاع الآخر في مرآة. اي نو سون با سوبربوزابل، معناتها ما يطابقوش. كنديرو انسحاب تاع لو الجلوكوز فوق لو دي جلوكوز ميكونش كاين تطابق. راني نهضر على الكربون اسيميتريك، معناتها C2 C3 C4 C5 كوم لي مان دروات غوش، معناتها كيما اليدين تاع الانسان ما ينطابقوش. ils ont les mêmes propriétés physiques et un pouvoir rotatoire opposé. Pour les épimères donc كيما le démannose et le déglucose، هادو des épimères فيما بيناتهم. donc quand je trouve la définition des épimères، deux épimères ne diffèrent entre eux que par la configuration absolue d'un seul carbone asymétrique. معناتها les carbones asymétriques اللي هما C2 C3 C4 et C5. جو نشوفو هنا بين لو دي غلوكوز و دو مانوز C5 C4 كيف كيف C3 كيف كيف. لا ديفيرونس كاين في C2. C2 لو OH تاع الجلوكوز il est à droite، لو OH تاع لو دي مانوز il est à gauche. دونك عندهم اختلاف غير في كربون اسيمتريك واحد سون دي épimères. بين لو دي غلوكوز و دي غلاكتوز C5 كيف كيف، C2 كيف كيف، C3 كيف كيف. يبقى الاختلاف في C4 دي galactose OH à gauche, des glucose OH à droite. Maintenant pour les diastéréoisomères, deux molécules possédant plusieurs atomes de carbone asymétriques sont des diastéréoisomères. Quand est-ce? S'ils ne sont ni superposables ni l'image l'un de l'autre dans un miroir. Par exemple, on a le dégalactose, les deux mannose ما راهم superposables ما يطابقوش، حتى واحد ما راه l'image تاع الآخر dans un miroir. Des galactoses, des mannose donc sont des diastéréoisomères. راهم لا épimères لا énantiomères. هذه pour les diastéréoisomères. Maintenant pour la structure des principaux osides. شفنا c'est quoi les osides. ننصحكم تعاودوا تشوفوا لا فيديو بريسيدونت، شفنا كاع هاد الصوالح اون ديتاي. لي زوز قلنا هما السكريات البسيطه، لي زوزيد هما السكريات المركبه. لي زوزيد عن لي زولوزيد هما السكريات المركبه فيها غير سكريات، كنديروا لهم ليدروليز تاعهم ولا التفكيك تاعهم ولا التحليل تاعهم نلقاو غير لي زولوزيد. لي زيتروزيد كنديروا لهم ثاني هما كيما لي زولوزيد، نديروا لهم التحليل تاعهم نلقاو فيهم دي زوز، ونلقاو ثاني بارتي اغليكون. بارتي اغليكون اللي تكون ماشي اوز، معناتها تكون سوا بروتين سوا اوتر شوز. لي زيتروزيد دونك هادو لي زيتروزيد. في لي زولوزيد عندنا لي زوليغو اي لي بوليوزيد. لي زوليغوزيد لي بوليوزيد. لي زوليغو كي نقولوا اوليغو هذا لو بريفيكس اوليغو معناتها عدد محصور من 2 حتى ل 10، اقل من 10. بولي اكثر من 10. نجو نشوفوا لي زوليغوزيد اون ديتاي. لي زوليغوزيد قلنا كاين الاعداد تاعهم تكون من 2 حتى ل 10. هو اللي كاين بزاف نلقوا لي ديولوزيد. الديولوزيد هما اللي كاينين بزاف في الطبيعه.
Les diolosides donc sont des sucres composés معناتها سكريات مركبة qui sont formés par la liaison معناتها متركبين ولا متكونين من ترابط تاع دو سكر سامبل معناتها زوج سكريات بسيطة. السكريات البسيطة كيما لو غلوكوز لو مانوز لو غلاكتوز شفناهم مضروب باش يعطونا لو ساكاروز لو لاكتوز لو مالتوز. دونك هذا لو ساكاروز لو لاكتوز لو مالتوز sont des sucres composés, plus précisément sont des diolosides. دونك لي ديولوزيد قلنا هما سكريات ثنائية هي سكريات مركبة ولا يقولون كاين تاني اللي يقولون معقدة ثنائية. لي ديولوزيد فيهم لي ريدكتور اي لو نون ريدكتور. ريدكتور هما المرجعة، نو ريدكتور متكونش مرجعة. المرجعة هذه بالنسبة للأكسدة والإرجاع الأكسيدو ريدكسيون. Les diolosides non réducteurs عندهم liaison ozido-ozide باش نشوفوها en détail. Il y a une condensation معناتها كاين تكاتف de la fonction hémiacytalique. La fonction hémiacytalique قلنا هي اللي تكون au niveau du carbone numéro 1 في les aldoses. Le cas des aldoses تكون au niveau du carbone numéro 1 كيما هنايا هي la fonction hémiacytalique OH هنا ثاني la fonction hémiacytalique OH. Il y a une condensation فيما بيناتهم. دونك هاد OH وهاد H اللي هم بالأحمر يخرجوا يعطونا الماء اللي يروح لواحد التفاعل ويبقى هاد الأو اللي راح يديرلنا ان بون أكسجيني ولا liaison. Donc c'est la condensation تكاتف sur la fonction hémiacytalique de chaque ose par une liaison ozido-ozide. Ozido-ozide je نعرفوها شويه هكا en détail علاش قلنا ozido-ozide. Exemple, le saccharose et le trialose. Le saccharose. التسمية البيوكيميائية تاع لو ساكاروز سي لو الفا دي غلوكوبيرانوزيل 1 2 بيتا دي فركتوفيرانوزيل. شو نشوفو علاش سمينا الفا دي غلوكوبيران علاش سمينا بيتا دي فركتوفيران. الفا دي غلوكوبيران هنا سي لو غلوكوز هذا سي لو بروميي اوز هذا سي لو دوزيام اوز. الفا هنا سي لا سيري الفا هادو تاني شفناهم في لا فيديو بريسيدونت. ننصحكم الا ما كان راكم شايفين هاد الصوالح ولا مشفتوش لا فيديو بريسيدونت ننصحكم تشوفوها. دايوت بالك غادي ندير لين في الديسكريبسيون ان شاء الله. دونك لا سيري الفا او اش يكون اون با تي باسكو سي اش دو او اش عرفو كاع غلوكو صح باسكو هذا سي ان غلوكوز بيران باسكو سي لي سيكل بيران بيتا دي فركتوفيران بيتا parce que OH là, fuga, c'est la série bêta. D, c'est le D-fructose, donc c'est H2OH qu'on fuga, c'est le fructose. Furane, parce que c'est un cycle furane, chromési. On a la semina ozyle, on a la semina ozide. On a la semina ozyle parce que c'est le, d'ailleurs c'est le premier ose. La fonction hémiacytalique تاعه ملي تكون engagée نسموه ozyle. هذا سي لو ديرني اوز فونكسيون hémiacytalique تاعه ملي تكون اونغاجي سموه اوزيد. دونك يا اون ديفيرونس كاين فرق. الاول نسموه اوزيل وزوج نسموه اوزيد. لو كان كاع في زوج راهم اونغاجي الاول نسموه اوزيل وزوج نسموه اوزيد. هنا علاه درنا 1 2 باسكو هنا سي لاتوم دو كربون نيميرو 1 هنا سي لاتوم دو كربون نيميرو 2 ها هو هنا سي 1 وها هو هنا سي 2 سي 2 اللي هو كونسيرني بار هاد لا ليزون. Maintenant pour le trialose. Trialose تسمية البيوكيميائية تاعه سي لو الفا دي غلوكوبيرانوزيل 1 الفا دي غلوكوبيرانوزيد. الفا دي غلوكوبيران الفا دي غلوكوبيران هنا غلوكوز في زوج غلوكوز في زوج لا سيري دي في زوج لا سيري الفا باسكو لو اش تاعهم راه في زوج من تحتها 1 هنايا سي لاتوم دو كربون نيميرو 1 هنا تاني توجور لاتوم دو كربون نيميرو 1 كي سون كونسيرني بار هاد لا ليزون. وهذا من راه لو بروميي اوز نديرو له لو سيفيكس اوزيل باسكو سي لو بروميي وهذا نديرو له لو سيفيكس اوزيد باسكو سي لو ديرني في زوج عندهم لا فونكسيون hémiacytalique تاعهم اونغاجي في هاد لا ليزون. هادو بور لي زوز non réducteurs. Maintenant pour plutôt les diolosides non réducteurs. Maintenant pour les diolosides réducteurs, on a la liaison ozido-ose.
علاش عندنا une liaison aux parce que واحد فيهم لا فونكسيون هيمياسيتاليك تاعه اللي هو الاول لا فونكسيون هيمياسيتاليك تاعه هي انغاجي دون لا ليزون مي الزاوج لا فونكسيون هيمياسيتاليك تاعه الي ليبر دونك تاني تكمل الاول اش دو زو اللي يروح لمحيط التفاعل تكون عندنا رابطه هنايا تاع الاو اكسجين و اش تاع لو دوزيام اوز la fonction hémicyclique elle est libre. Donc, l'idéologiste réducteur, donc l'un des deux sucres a conservé sa fonction réductrice libre, qui est l'hémiacétate. Donc, il y a toujours Zaouj. Zaouj, il garde la fonction hémicyclique. Exemple, on a le lactose, le maltose et l'isomaltose. Je vois le lactose en détail. La nomenclature biochimique du lactose, c'est le alpha-dégalactopyranosyle 1,4 X هذا دوك شويه هاكا نعرفو عليه دي glucopyranose. ها هو le galactose c'est le premier, le glucose c'est le deuxième. Donc galactose c'est un aldose donc c'est un C6 عندها un cycle pyran هذه حاجه مفروغ منها شفناها في la vidéo précédente. La série D ou bêta علاش باسكو الأو OH تاعه راه أونو. هنا c'est le glucose donc c'est toujours exoaldose يدير لنا un cycle pyrane. La série D parce que c'est H2OH en haut و ال1,4 علاش ال1,4 ال1 هذا تاع الجلاكتوز و ال4 هذا تاع الجلوكوز. le 1 parce que هنا carbone l'atome de carbone numéro 1 qui est concerné par la liaison و ال4 هنا parce que عندنا C1 C2 C3 C4 donc c'est l'atome de carbone numéro 4 qui est concerné par la liaison. Auzyle parce que c'est le premier pour la fonction hémicyclique elle est concernée par la liaison donc il n'a pas fonction hémicyclique libre. هنا درنا OZ parce que c'est le second. هنا هذا c'est le deuxième OZ qui forme le dioloside. Il a une fonction hémicyclique qui est libre. اللي هازنا هذا le suffixe OZ. 1,4 c'est bon. Maintenant pour هذا le X. هذا le X en biochimie ما يديروش le X. أنا درتها علاش باش نفهمكم un truc. Donc هنايا la fonction hémicyclique راهي toujours libre. donc soit تكون فوقها soit تكون لتحتها. إذا كانت فوقها تعطينا لا سيري بيتا إذا كانت تحتها تعطينا لا سيري ألفا. donc exactement هذا c'est le bêta galactose parce que la série plutôt la fonction hémicyclique تاعه راهي en haut donc c'est la série bêta. Maintenant pour le maltose. Le maltose, la nomenclature biochimique c'est le alpha-déglucopyranosyle 1,4-déglucopyranose. Donc on a toujours fusionnage de glucose, fusionnage de glucose, un cycle pyran fusionnage. سمينا هذا أوزيل fonction hémicyclique تاعه c'est toujours le premier OZ. هذا c'est toujours le premier OZ. La fonction hémicyclique تاعه elle est engagée dans la liaison c'est أوزيل. 1,4 c'est le carbone l'atome de carbone numéro 1. 4 c'est l'atome de carbone numéro 4. 1, 2, 3 et 4. Glucose, glucose, pyrane, pyrane. OZ, la fonction hémicyclique elle est libre. Donc c'est un OZ. اللي هنسموها glucopyranose. هذا plus exactement c'est un maltose mais c'est le alpha maltose parce que le OH il est en bas. Alors هذا الإكس علاش درته كاين هذا لو فينومين نسموه لا ميتاروتاسيون. كاين لو الفا مالتوز دونك هادو كيف هذا المالتوز وهذا غير كيف سكي ديفير سي لو او اش. هنا il est en bas هنا il est en haut. donc il est en bas هنا c'est le alpha maltose il est en haut هنا c'est le bêta maltose. هذا le phénomène de métarotation donc les autres وحدهم ils changent de forme من alpha bêta من bêta alpha. donc هذا يسموه le phénomène de métarotation. donc كما شفنا قبيله OZ أوزيل أوزيد OZ متى نقولوها la fonction hémicyclique de l'OZ elle est libre. OZ نقولوها نهار اللي تكون la fonction hémicyclique de l'OZ libre. أوزيل نقولوها نهار la fonction hémicyclique du premier OZ est engagée dans la liaison ozidique.
اوزيل هنا تكون توجور في لو بريمير اوز concerne toujours le premier ose ou toujours diosyle parce que دائما dans la plupart des cas la fonction hémiacyclique تكون engagée dans la liaison donc toujours le premier نقولها osyle نجمو تدوها قاعدة بصح هي des exceptions osyle نقولوها نهار la fonction hémiacyclique du dernier ose ou du deuxième ose dans le cas des diolosides parce que الأول والزوج هذا ما كان est engagé dans la liaison ozidique donc الاختلافات اللي يبقى دائما اوز اوزيد اوزيل تبقى بالك دائما كاينه اوز اوزيد نشوفو لا فونكسيون hémiacyclique elle est libre معناتها ما راهيش engagée dans la liaison نسموه اوز لا فونكسيون hémiacyclique نهار اللي تكون engagée ولا نهار اللي ما تكونش libre نسموها اوزيد دونك فوالا هي سامبل. Maintenant pour les polyosides. Donc les polyosides sont aussi des sucres composés مثلا سكريات مركبة ولا معقدة. Ils sont composés par la liaison de plusieurs sucres simples. Les sucres simples ça عرفناهم الجلوكوز المونوس الكلاكتوز دينا الأمثلة اللي يداولوا بزاف. Mais la différence بين les polyosides et les oligosides les oligos عندنا أقل من 10 les poly عندنا أكثر من 10 donc عندنا plus de 10 sucres simples voire des milliers معناتها تكون من 10 حتى عدة آلاف تكون 10,000 20,000 ما يهمناش المهم أكثر من 10 تكون عدد كبير. Ils sont subdivisés en homopolyosides de réserve et de structure. On a les homopolyosides de réserve et les homopolyosides de structure. Réserve اللي هما يكون نتخزنوا بهم الطاقة de structure تكون تدخل في التركيب تاع الجدران تاع الخلايا كيما الخلايا النباتية غادي نشوفهم اون ديتاي. أنا لي زيتيروبوليوزيد ما غاديش نهضروا عليهم اليوم دونك هما سي دي بوليوزيد وعندهم من فراكسيون اغليكو. دونك لي بولي قلنا عندنا لي زوموبوليوزيد عندنا دو ريزيرف اي دو ستركتور. نبدو تاع لا ريزيرف عندنا لاميدون. دونك لاميدون ولا كيما يقولها بالعربيه اذا مانيش غلط يقولها النيشه نورمالمون يقولها النيشه بالعربيه. دونك سي فورم دو ريزيرف غلوسيديك معناتها شكل من اشكال التخزين تاع لي غلوسيد تاع الكربوهيدرات عند لي فيجيتون عند النباتات وتروفي سو فون دو غران داميدون. دونك نلقوها كشغل كالنقاط هكا essentiellement dans les céréales مثلا نلقوها في الحبوب كيما لو بلي اللي هو القمح المايس الذرة ولا لو غي الأرز بالعربية. دونك il est formé de deux constituants اللي هو l'amylose l'amylopectine. L'amylose dans 5 à 30% et l'amylopectine dans 70 à 95%. Je نشوفوا l'amylose et l'amylopectine en détail. Donc l'amylose, il est formé d'unités de glucose liées par des liaisons glucosidiques alpha 1,4. Ah bon, l'amylose. Donc on a plusieurs oses. Donc on a أكثر من 10 حتى لعدة آلاف. كما هنا في هذا الوقت عندنا من بين من 150,000 حتى 600,000. Donc ils sont formés par des unités liées par des liaisons alpha 1,4. Donc des liaisons alpha parce que c'est la série alpha 1,4 c'est l'atome de carbone numéro 1 c'est l'atome de carbone numéro 4. وهي ماشية كيما هكا تنحكو 150,000 حتى 600,000. عندها فورم هيليكويدال. دوك نشوفو لا فورم هيليكويدال. L'hélice elle est formée de 6 à 7 résidus par tour de spire. On a l'amylopectine. L'amylopectine il présente une chaîne principale formée par des liaisons alpha 1,4 معناتها كيما l'amylose وعندها des branchements معناتها عندها تفرعات formés par des liaisons alpha 1,6. ها هو la chaîne principale هي هنا alpha 1,4 وعندنا des branchements alpha 1,6 هنا toujours alpha parce que OH là en bas le 1 c'est l'atome de carbone numéro 1 6 c'est l'atome de carbone numéro 6. ما كانش حاجه سهله اكثر من هكا. دونك
Les branchements ils se répètent tous les 20 à 30 résidus et donnent une structure arborescente. On a une structure arborescente بنية شجيرية. دونك هو l'amylose هما la structure hélicoïdale كيما هكا. هذه la structure hélicoïdale. هادو هما les hélices. هادو هما الدوائر تاعها يسموهم les hélices. دونك les hélices هادو كنا نلقوهم chaque 6 à 7 résidus. دونك بينهم نورمالمون تكون 6 حتى 7. نفس الشيء ما لقيتش تاع 6 7. المهم متهمناش نعرفو بلي كاين ستركتور هيليكويدال وعندنا دي زيليس. عندنا لاميلوبيكتين هي لاشين برينسيبال تاعها. عندنا دي زابويزاسيون اللي هما هنايا الفا ان 6. دي زابويزاسيون هما هنايا. وثاني فيها دي زابويزاسيون عندنا هادي ستون شان الفا ان 4. خرج منها تاني منها اربوريزاسيون ولا بلونشمون الفا ان 6. هنا تاني بلونشمون الفا ان 6. Donc, c'était pour l'amidon. Maintenant, pour le glycogène. L'amidon, c'est spécifique pour les végétaux. Le glycogène, spécifique pour les animaux. خاص بالخلايا الحيوانية. ماشي بالحيوانات mais بالخلايا الحيوانية. parce que كاين différence بين حيوانات وخلايا حيوانية. ما نروحش عليها بعد ليه. Donc c'est la forme de réserve du glycogène chez les animaux. Donc on fait les hépatocytes مثلا في خلايا الكبد. Au niveau des muscles مثلا نلقوها تاني في العضلات. C'est une structure arborescente comme l'amylopectine. Donc imaginez l'amylopectine, structure arborescente mais plus compacte avec des branchements tous les 10 à 15 résidus et même tous les 3 à 5 résidus au centre de la molécule. Alors on a le glycogène presque comme l'amylopectine. J'ai les arborisations يكونوا شوية بحال هكا. يكونوا 10 à 15 في لا بيريفيري معناتها في الحاشية تاعها. يكون 3 à 5 في لو سونط معناتها في المركز تاعها ولا في الوسط. هذا pour le glycogène et pour les polyosides de structure, plutôt de réserve. Maintenant pour les polyosides de structure. On a la cellulose. Donc les polyosides de structure on a تدخل في البنية تاع الجدار تاع الخلايا النباتية ولا الحيوانية. Donc la substance principale qui rentre dans la structure des parois cellulaires des végétaux. Donc هذه la cellulose تدخل في الجدار تاع الخلايا النباتية. Donc rentre dans la structure des parois cellulaires des végétaux. Condensation de plus de 10 000 unités معناتها أكثر من 10,000 وحدة تاع des glucose par des liaisons bêta 1,4. Donc هنايا des liaisons bêta 1,4. C'est la série bêta هنايا OH là O bêta 1,4 حتى اللي توصل تعطينا الآخر. Donc son nom la cellulose elle est pas hydrolysable par les enzymes تاع التيب ديجيستيف تاع الانسان. مثلا الانزيمات اللي نلقوهم في الجهاز الهضمي تاع الانسان ما يهضموش هاد لا سيلولوز. هاد لا سيلولوز شكون اللي يهضمها؟ تهضمها الانزيمات اللي نلقوها وبيان هاد الانزيمات اللي يسموهم سيلولاز نلقوهم عند لي بكتيريا ولا نلقوهم بالعربيه عند البكتيريا. البكتيريا هذه تكون عايشه في الجهاز الهضمي تاع جسم الانسان. هذيك لا سيلولوز. maintenant pour la kétine. la kétine كيما لا سيلولوز نجي نشوفوا لا ستركتور تاعها سي بريسك كيما لا سيلولوز. عندها خاصيه واحده اللي هي لو غروبمون اسيتالامين. دونك هذا لو غروبمون اسيتالامين نلقوه في لو كربون نلقوه ليي افيك لاتوم دو كربون نيميرو 2. دونك au niveau du C2 هذا مكان سي لا ميم ستركتور تاع لا سيلولوز ابار ان هذا لو غروبمون اسيتالامين نلقوه في لو C2. هذه لا كيتين نلقوها في لو سكولات نلقوها معناتها في الهيكل تاع الهيكل الخارجي تاع لي زانفيرتيبري معناتها لا فقاريات كيما لي كروستاسي موليسك لي زانسيكت. لي كروستاسي اللي هما القشريات، موليسك نوع من الحلزونات ولا الحلزونات هما بنفسهم، ولا لي زانسيكت الحشرات. دونك هذه لا كيتين. دونك سيتي لا فيديو تاع اليوم. Il y a une autre vidéo, Inch'Allah, intitulée sur
لي بروبريتي فيزيكو شيميك تاع لي زوز. دونك فوالا هادي لا فيديو تاع اليوم ان شاء الله تكون خفيفه تكون عجبتكم. اذا عندكم كاش اقتراحات ولا استفسارات ما تنسوش تخلوها في لي كومونتير. ما تنسوش ثاني تبارطاجيو هاد لا فيديو مع صحابكم، تابونو في لاشين، تاكتيفو لا كلوش هكا بيوصلكم كاع جديد. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين.